والحمد لله رب العالمين। وحده لا شريڪ له چئو چوندو آ فرض واجب سنتون تنيا ترڪ مبا توبه زندي تسبيح پڙهي صاف جا پرين سندي هيء ڳالهه ٿي ساهينء ساڻ هنڊا. نانگا پنهنجي نفس کي ڪا سائين راهه سڻا ته سيد عبداللطيف چئي دوزخ سندي باهه تو آڏو ئي نه اچي. محڪوم ٿي مسجد جو جن دائم جهليو در، ان جي عبداللطيف چئي پشتي پيغمبر، سي ئي مرڪن مر جن جو عشق الله سين. جي ڀائين جوڳي ٿيان ته ڪهه ڪلمي سندي ڪار. پورو رهه پنجن سين آيا 30 ٽار. سي ئي ڌاڳا ڌار جنهن ۾ راهه سڃاڻي رب جي. درود شريف پڙهو ڀلا. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. وعظ جو غرض ۽ مقصد ڪنهن جي دل ايذائڻ، ڪنهن کي ڏک پهچائڻ نه هوندو آهي، بلڪه انهن وعظن ۽ جلسن جو غرض ۽ مقصد صرف ۽ صرف اهو آهي ته جنهن به مسلمان ڪلمو پڙهيو آهي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم اهو جهنم کان بچي وڃي جنتي بنجي وڃي بس. اسان جا دوست ويچارا محنت ڪندا آهن، علماء کي گهرائيندا آهن، انهن جا ڪرايا ڀاڙا برداشت ڪندا آهن، جماعت کي دعوت ڏيندا آهن، انهن جي کاڌي پيتو جو انتظام. مقصد اهو هوندو آهي ته هڪڙي جاء تي مسلمانن کي ويهاري قرآن ۽ حديث جي روشني ۾ ڪجهه مسائل، ڪجهه فضائل، ڪجهه مناقب بيان ڪيا وڃن، معنيٰ ڪو بي نمازي نمازي ٿي پئي. من ڪنهن جو عقيدو ايمان صحيح ٿي وڃي. من ڪو مسلمان گناهن کان توبه ڪري وجهي. من ڪنهن جي اکين مان ٻه ڳوڙها الله جي خوف جي ڪري وهي اچن. اڄ جي هن وعظ ۽ جلسي مان هڪڙو بي نمازي نمازي ٿي ويو. ڪنهن هڪ جو عقيدو ايمان درست ٿي پيو. ڪنهن هڪڙي مسلمان گناهن کان توبه ڪري وڌي، يقين سمجهو ته اسان جو جلسو ڪامياب ٿي ويو. استاد لطف الله ۽ ڀائو ڪليم الله جيڪا محنت ڪئي، سمجهو ته اها سجائي وئي. ضروري ناهي ته جلسي ۾ جيڪي به آيا سو وعظ کان پوء سڀ جنيد بغدادي ٿي وڃن، سڀ بزرگ بڻجي وڃن. جلسي ۾ 500 آيا، اثر رڳو پنجن تي ٿيو، اها ڪاميابي آهي. اسڪول ۾ 2000 شاگرد پڙهندا آهن ته سڀ ڊاڪٽر ٿيندا آهن ڇا؟ سڀ پروفيسر ٿيندا ڇا؟ ڊاڪٽر ڪو ڪو ٿيندو، پروفيسر ڪو ڪو ٿيندو آهي، انجنيئر ڪو ڪو ٿيندو آهي. اسان جي جلسن مان به هدايت ڪنهن ڪنهن کي ملندي آهي. اسان ته دعا ٿا گهرون الله تعالي اسان سڀني کي ان جلسي مان هدايت جي توفيق عطا فرمائي. رسول الله صلي الله عليه وسلم حضرت علي سائين کي فرمايو، سهڻا علي، جيڪڏهن تنهنجي محنت سان هڪڙو به ڪافر مسلمان ٿي پيو، فرمايو، تنهنجي نجات جي لاء اهو هڪڙو ئي ڪافي. سو دعا ڪيو الله تعالي هن جلسي کي هدايت جو ذريعو بنائي، آخرت جي ڏينهن اسان جي نجات جو ذريعو بنائي. حضرت جنيد بغدادي رحمة الله عليه هڪڙو بزرگ ٿي گذريو آهي. اهو پارئي مل هوندو هو، پهلوان. بادشاهه هيو، ان وٽ پلجندو هو. اڳئين زماني ۾ بادشاهه پهلوانن کي پاليندا ها. جيئن اڄوڪي دور ۾ شوق ۾ ڪي ڪڪڙ پيا پالين، ڪي تتر پيا پالين، ڪي ڪتا پيا پالين، ڪي ڏاند ۽ گڏهه پيا پالين. ان زماني ۾ وري پهلوان پاليندا ها. اسان جي خيرپور جو مير علي نواز، انهي وٽ به اسان جو اقبال جوڳي پلجندو هو. اقبال جوڳي پهرين جوڳ جو مل هو. اسان جو والد صاحب ڳالهه ڪندو هو ته روزانو اقبال جي لاء مير صاحب ٻڪر ڪهندو هو. هڪڙي مينهن جو کير اسان جو والد صاحب ڪاڙهي، مصريء ۾ ڦوٽا وجهي، ٺاري اقبال کي پياريندو هو. پوء اقبال جيڪو بچائيندو هو، اهو بابو سائين کائيندو هو ته بابو سائين به مل ٿي ويو. اسان جو والد صاحب به 35 سال مل وڙهيو. شير مير بحر، شيدي، تڳيو ڦل. انهن جي جوڙ جو هو اسان جو والد صاحب. هي ته رب جي مهرباني آ جو ملن مان مولوي پيدا ڪيو. حضرت جنيد بغدادي رحمت الله عليه به مل هيو. پوء هڪڙو غريب ماڻهو ڪراڙو اڇي ڏاڙهي سان بادشاهه وٽ آيو، چيائين مان هن تواري مل سان مل وڙهندس. بادشاهه چيس، توکي کٽيء کنيو آ ڇا؟ هتي وڏا وڏا پهلوان شڪست کائي آ. چيائين، نه مان مقابلو ڪندوسانس. هتي پهلواني جي ضرورت ناهي، هتي ڏانء جي ضرورت آهي. گهڻائي ڏينهن تو هن کي حرام کارايو آ، ميدان ۾ لاهينس، خبر پئجي ويندي. بادشاهه ملهه جي اعلان جو اعلان ڪيو، هزارين ماڻهو پهچي ويا. هتي به استاد لطف الله جيڪڏهن ملهه جو اعلان ڪري ها ته جاء نه ملي ها. سڄو علائقو اچي پهچي ها. بک مرن ها، اڃ مرن ها پر پهچن ها. پر قرآن مجيد جو وعظ ۽ جلسو آ ته ڳوٺ وارا به مون کي ڏسڻ ۾ نٿا اچن. سو دعا ڪيو الله قرآن جو قدر نصيب فرمائي. بي قدرا ٿيندؤ اها نعمت کسجي ويندس. هاڻي بچي آهي اها شيء. سڄي دنيا ڪڍ آهي قرآن جي. يهودي عيسائي پاڻ ۾ متفق ٿي چڪا آهن. توهان کي خبر آهي 40 ملڪ يهودين عيسائين جا گڏجي ويا آهن ته قرآن کي ڪيئن ختم ڪجي. پر انشاء الله هنن جي ماء کي طاقت ناهي جو قرآن مجيد کي ئي ختم ڪري سگهن. حضرت جنيد کي اچي پريشاني ورتو ته هاڻي ڇا ٿيندو؟ الائي ڪو به سان هن ڪراڙي وٽ ڏانء آ، الائي ڪو وظيفو پڙهندو، سو مون سان مقابلي جي هام ڀري اٿائين. انهيء ڳڻتي ۾ نه پاڻي وڻيس نه ماني. شام ٿي، ماڻهو گڏ ٿي ويا، ٽولا ٽولا ٿي ويا، هر ڪو پيو چوي ته الله ڪري جنيد کي شڪست ملي. هڪڙي ڏاچي آئي دز اڏائيندي اچي ميدان ۾ بيٺي. اهو پهلوان لٿو. هڏن جو پڃرو هجي، اڇڙي ڏاڙهي، جنيد کي چيائين لهي آ ميدان تي. سندرا ٻڌئون، هٿ ملايائون. جنيد هن کي ڦيرائي پيو پکي وانگر. پوء ڪن ۾ چيائينس ته مان آهيان سيد. ٽي ڏينهن ٿي ويا آهن، منهنجا ٻچڙا بک تي ويٺا آهن. گهر ۾ کائڻ جي لاء ڪا شيء ڪانهي. بس هاڻي هڪڙي ملهه ڏي، الله توکي کوڙ ڏيندي، رب راضي ٿيندوئي. بابا جنيد تي انهن لفظن ايڏو اثر ڪيو جو جنيد ملهه ۾ ڪري پيو. سڀ چئو سبحان الله. هو ڪريا ٿي ويا سڄي ميدان ۾. هزارين روپيا انهي سيد سوار کي انعام مليو. پر جنيد جيئن جو ڪريو ته نظر بند ٿي ويس، نبي سائين جي زيارت نصيب ٿي. بس فرمايس پٽ تو منهنجي آل جي عزت ڪئي اڄ مان به راضي ۽ منهنجو رب به راضي ٿيندو. سو بابا سيدن جي عزت ڪندا ڪيو، آل رسول هجن جي ڪري. عزت ته هر انسان جي ڪبي، ائين نه جو سيدن جي عزت ڪيو جوڳيء جي نه ڪيو. عزت هر انسان جي ڪبي. گناهه کان نفرت ڪبي آ، انسان کان نفرت نه ڪبي آ. ٻچو جو گندگي ۾ ڀرجي ويندو آ ته امان ان کي واٽر ۾ اڇلائيندي آهي. صابڻ سان ڌوئندي، ان کي صاف ڪندي، پائونڊر ڪريم لڳائي وري سيني سان لڳائيندي، وري ان کي ڀاڪر پائيندي چميون ڏيندس. ٻچي کان نفرت ناهي، گندگي کان نفرت آهي. اسان کي به انسان جي ذات کان نفرت ناهي ڪرڻي، گناهه کان نفرت ڪرڻي. نبي سائين اسان کي اهو ئي سبق ڏنو. اهو جنيد مل جنيد بغدادي ٿي ويو. سڀ چئو سبحان الله. اهو حضرت جنيد بغدادي رحمة الله عليه هڪ دفعو نڪتو رات جو تهجد جي نماز تي. گهر جي دروازي کان ٻاهر جو آيو ته چار چور بيٺا. حضرت جنيد دل ۾ سوچيو ڪيڏا الله جا برگزيده ٻانها آهن جو ويچارن ننڊ نه ڪئي آهي. چور وري هڪ ٻئي کي پيا چون ته اڇي ڏاڙهي اٿس، هٿ ۾ لٺ اٿس، اڃا تائين چوريء کان نٿو مڙي. حضرت جنيد بغدادي پاڻ چڱو هيو ته چورن کي به چڱو پيو سمجهي. هو چور هيا ته حضرت جنيد بغدادي کي به چور پيا سمجهن. اهو دنيا ۾ اصول آهي، جيڪو پاڻ چڱو هوندو ٻين کي چڱو سمجهندو، پاڻ برو هوندو ته ٻين کي به برو سمجهندو. مان اوهان کي گذارش ٿو ڪيان ته ڪنهن کي به برو نه سمجهو. ڪو عالم هجي ائين نه سمجهي ته هي جاهل سڀ جهنمي آهن مان جنتي آهيان. اهو اسان جي هٿ ۾ ڪٿي. ڪو نمازي هجي ائين نه سمجهي ته بي نمازي سڀ جهنمي آهن مان جنتي آهيان. اهو اسان جي هٿ ۾ ڪٿي. ڪو پير ۽ سيد هجي ائين نه سمجهي ته مان جنتي آهيان هي مريد جهنم ۾ ويندا جيستائين مان نه ڇڏايان. اهو اسان جي هٿ ۾ ناهي. حديث ۾ اچي ٿو کوڙ نيڪ نمازي تهجد گذار نيڪيون ڪري ڪري وڃي جنت جي ڪناري تي پهتا، پڇاڙي ۾ رب ناراض ٿي پين، خاتمو ايمان تي نه ٿين، جهنم ۾ هليا ويا. کوڙ گنهگار آ، ڏوهاري آ، گناهه ڪري ڪري وڃي جهنم جي ڪناري تي پهتا. نبي سائين فرمايو، پڇاڙي ۾ رب راضي ٿي پين، توبه جي توفيق نصيب ٿين، خاتمو ايمان تي ٿين، جنتي بڻجي. سو آهي سڀ ڪجهه پڇاڙي جو. دعا ڪيو الله اسان جو خاتمو ايمان تي ڪري. پوء حضرت جنيد انهن چورن کان پڇا ڪئي، رات جو وقت آ، نڪتا آهيو، خير ته آهي؟ چورن چيو، هاڻي هن کان اسان ڳالهه ڪهڙي لڪايون، هي به اسان وانگر آ. چيائون، بابا اسان شڪاري آهيون، نڪتا آهيون شڪار تي. ڇو ته چور پاڻ کي چور نه چوندو آهي، پاڻ کي شڪاري چوندو آهي. اڇا! چورن پڇا ڪئي، توهان ڏيو حوال. حضرت جنيد فرمايو، مان به شڪاري آهيان. سڀ چيو، سبحان الله! مان به نڪتو آهيان ڪنهن شڪار تي. اندازو لڳايو بزرگن جي تبليغ جو ڪيئن ٿا ماڻهن کي پنهنجو بنائين. بابا اسان جو نبي پراون کي پنهنجو بنائڻ جي لاء هو يا پنهنجن کي پرائو ڪيو؟ پراون کي پنهنجو ڪيائون. پراوا پنهنجا ڪيئن ٿيا؟ اما عائشه فرمائي ٿي، ڪان رسول الله صلي الله عليه وسلم يعود المرضيٰ في اقصي المدينه. اما عائشه فرمائي ٿي، مديني جي آخري آخري حصي ۾، آخري آخري ڪوني ۾ جيڪڏهن ڪو بيمار ٿيندو هو، پنهنجو هجي يا پرايو، دوست هجي يا دشمن، منهنجا محبوب پيادل وڃي ڪري انهي بيمار کان بيمار پرستي ڪندا ها ۽ ان جي لاء دعا گهرندا ها. اسان ۾ آهي؟ ڀاء بيمار پيو آ ته ڀاء کان ڀاء پڇڻ جي لاء تيار ناهي. پيء بستري تي ستو پيو آ، پٽ کٽ جي ڀرسان لنگهي ٿو وڃي، پيء کان پڇا نه ٿو ڪري، بابا ڪهڙو حال اٿئي؟ ٺلهه جا مسلمانو اسان ته انهي پيغمبر جا غلام آهيون، انهي مديني واري سائين جا امتي آهيون، جنهن ان ڪراڙي مائي جي به عيادت ڪئي آ، جيڪا روزانو نبي سائين جي رستي تي ڪنڊا اڇلائيندي هئي. گندگي جون ڍيريون اڇلائيندي هئي، بيمار ٿي پئي، نبي سائين فرمايو، اين العجوز؟ رستو صاف لڳو پيو آ، اها ڪراڙي مائي ڪيڏي وئي جيڪا رستي تي ڪنڊا اڇلائيندي هئي؟ صحابه ڪيس ۽ اها بيمار ٿي پئي آ، نبي سائين فرمايو هلو ته ان جي عيادت ڪري اچون. صحابه ڪيس ۽ هو توهان جي رستي تي ڪنڊا اڇلائيندي آ، گندگي جون ڍيريون اڇلائيندي آ. گاريون ڏيندي آ. نبي سائين مسڪرائي ڪري فرمايو، ام جميل جفا ڪندي پر محمد وفا ڪندس. ماڻهو ڀلي دغا ڪن پر مان محمد دعا ڪندوسان. سيرت جي ڪتابن ۾ اچي ٿو نبي سائين ان ڪراڙي مائي جي عيادت جي لاء آيا. ان جي نياڻي بيٺي دروازي تي. سائين جندي جو نظر پيس ته ڊوڙي وڃي پنهنجي اما کي چيائين، يا امي قد جاء محمد مع اصحاب. اما خير ناهي، اهو محمد جنهن کي گاريون ڏيندي هئين، جنهن جي رستي تي ڪنڊا اڇلائيندي هئين، اڄ اهو نبي پنهنجي جماعت سان گڏجي تنهنجي در تي آيو آهي. مائي پريشان ٿي ويئي ته اڄ الائي ڪهڙو محمد مون کان بدلو وٺندو. پر ها سهڻا محمد مصطفيٰ تنهنجي اخلاق تون قربان. فرمايائون عليٰ رسلڪ ايتها المسڪينه مان پنهنجي جاء تي ويهي رهه. اٿ نه پريشان نه ٿي. متان تون سمجهين ته مان توکان بدلو وٺڻ آيو آهيان. اڄ محمد توکان بدلو وٺڻ نه آيو آ، بلڪه تنهنجي عيادت ڪرڻ، تنهنجي لاء دعا گهرڻ آيو آ. ڪراڙي روئي ٿي، سائين مان توهان جي رستي تي ڪنڊا اڇلائيندي هيس، مان توهان کي ڳالهائيندي هيس، گندگي جون ڍيريون اڇلائيندي هيس. نبي سائين فرمايو، ڪنڊا اڇلائڻ تنهنجو اخلاق. گاريون ڏيڻ تنهنجو اخلاق پر دشمن جي عيادت ڪرڻ هي محمد مصطفيٰ جو اخلاق. نعره تڪبير شان مصطفيٰ. هڪ آهي اخلاق حسن. اخلاق حسن چئبو آهي ان النفس بالنفس ڪير ڪنهن کي قتل ڪري ته بدلي ۾ قتل ڪيوس هي محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. پر پاڻ قتل نه ڪجو، اهو حڪومت جو ڪم آهي. هن جو پلاند ۾ وري توهان انهن جو ماڻهو ڪيرائي وجهو، آڪهي جيل ۾ هلي وڃي. اها حڪومت جي ذميواري آهي. والعين بالعين، ڪير ڪنهن جي اک ڪڍي ته بدلي ۾ اک ڪڍوس، هي محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. والاذن بالاذن، ڪير ڪنهن جو ڪن ڪپي ته بدلي ۾ ڪن ڪپيوس، هي نبي جو اخلاق حسن آهي. والسن بالسن، ڪير ڪنهن جو ڏند ڪڍي ته بدلي ۾ ڏند ڪڍوس، هي محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. والجروح قصاص، ڪير ڪنهن کي زخم ڪري توهان به اوترو ان کي زخم ڪيو، اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. فاعتدوا عليه بمثل ما اعتدي عليڪم، جيترو توهان سان ظلم ٿيو آهي، زيادتي ٿي آهي، ايتري ان ظالم کي سزا ڏيو. اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. تنهن جي ڪري ته نبي سائين فرمايو، انصر اخاک ظالما او مظلوما، پاڻ فرمايائون پنهنجي ڀاء جي مدد ڪيو چاهي ظالم هجي چاهي مظلوم. صحابه عرض ڪيو، سائين مظلوم جي ته اسان مدد ڪيون، ظالم جي مدد ڪيئن ٿيندي آ؟ نبي سائين فرمايو، ظالم کي ظلم کان روڪيو، اها ظالم جي مدد آهي. چور جو هٿ ڪٽيو، اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. ڌاڙيل جو سڄو هٿ کٻو پير ڪپيو، اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. زاني جيڪڏهن غير شادي شده آهي، ان کي 100 درا هڻوس، اهو نبي جو اخلاق حسن آهي. شادي شده جيڪڏهن زنا ٿو ڪري، الشيخ والشيخة اذا زنيا فارجموهما، رب جو فيصلو آهي انهن کي پٿرن سان ماريو. جيئن ڇتو ڪتو هوندو آ پوء مالڪ ان کي ماريندو آ، جيڪو پنهنجي حلال گهر واري جي باوجود، پنهنجي حلال ننگ جي باوجود پرائو لوڙهو ٿو لتاڙي، رب فرمائي ٿو اهو ڇتو ڪتو آ، پٿر هڻي ڪري هن کي ماريوس، اهو هن زمين تي رهڻ جي لائق ناهي. اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. ٻيو آهي اخلاق ڪريم. اخلاق ڪريم چئبو آهي هو چون تون م چئو واتان ورائي، هو گاريون ڏين تون برداشت ڪر، هو ڌڪ هڻن تون صبر ڪر. جيئن اسان جي تبري جماعت وارن جا بسترا اڇلائيندا آهن. ويچارن کي لٺيون هڻي ڪري ڳوٺ مان ڪڍندا آهن. وري ڳوٺ جي ٻاهران بيهي ڪري روئي رب کان دعائون پيا ٿا گهرن، يا الله هنن جي هدايت جا فيصلا فرماء. اهو آهي اخلاق ڪريم. هو چون تون م چئو واتان ورائي. هو گاريون.